بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن ءِ چیئرمین راشد رحمت بلوچ ءَ ایسوسی ایشن ءِ احتجاج ءِ سرا تشدد ءُ مبینہ بے بنیاد مقدمات درج کنان ءُ ذمہ دارانی خلاف کارروائی ءِ مطالبہ کئی ءَ گوشتہ کہ اگر 5 روش ءِ اندرا مئے جائز مطالبہ تسلیم کئے ءُ نوٹیفکیشن جاری نہ کئے تہ بھوک ہڑتال ءِ اعلان ءَ کنوں۔ ہمے حال ہمائی ءَ انگارو روچی کوئٹہ پریس کلب ءِ سامو لگاتی ءَ احتجاجی کیمپ ءَ پریس کانفرنس کئی ءَ گوشتہ۔ حال ہی میں بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن کی طرف سے کوئٹہ پریس کلب سے لے کر گورنر ہاؤس چوک تک ایک پرامن ریلی نکالی گئی، جس میں مختلف حکومتی مذاکراتی کمیٹیوں کے آنے کے بعد بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن اور وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو، چیف سیکرٹری بلوچستان، صوبائی وزیر میر اسداللہ بلوچ، میر اعجاز سنجرانی اور باقی صوبائی وزراء کے درمیان وزیر اعلیٰ ہاؤس میں مذاکرات ہوئے، جس میں وزیر اعلیٰ بلوچستان نے تمام مطالبات کو جائز قرار دے کر تسلیم کیے اور فوری طور پر نوٹیفکیشن جاری کرنے کا وعدہ کیا، مگر 5 دن گورنر ہاؤس کے سامنے پرامن بیٹھنے کے باوجود حکومت بلوچستان کی طرف سے کوئی نوٹیفکیشن اجرا نہیں کیا گیا، بلکہ رات 12 بجے اپنے طاقت کے زور پر پرامن احتجاج کو منتشر کرنے کے لیے اپنے ڈنڈا بردار پولیس کے بھاری نفری کو بھیج کر پرامن فزیوتھراپسٹ ڈاکٹرز، ڈی پی ٹی کے طلباء اور فیمیل ڈاکٹرز پر بہیمانہ تشدد کر کے گرفتار کر لیا گیا۔ بدترین تشدد کی وجہ سے دو فیمیل ڈاکٹر زخمی ہوئے، جنہیں بعد میں سول ہسپتال منتقل کیا گیا۔ میل ڈاکٹرز پر بے بنیاد اور مختلف آٹھ نوعیت کے دفعات لگا کر انہیں 10 دن تک پابند سلاسل رکھا گیا اور جب تک ہمارے مطالبات تسلیم نہیں کیے جاتے، ہماری علامتی بھوک ہڑتالی کیمپ جاری رہے گی۔ بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن حکومت بلوچستان اور چیف ایگزیکٹو بلوچستان میر عبدالقدوس بزنجو سے پرزور مطالبہ کرتی ہے کہ جو جو عناصر فیمیل ڈاکٹرز پر بہیمانہ تشدد اور بے بنیاد دفعات جیسے شرمناک عمل میں ملوث تھے، ان کو فوری طور پر معطل کیا جائے اور 5 دن کے اندر اندر ہمارے پانچ جائز مطالبات تسلیم کر کے نوٹیفکیشن کا اجرا کیا جائے۔ بصورت دیگر ہمارے مطالبات پر سنجیدگی سے غور نہیں کیا گیا تو ہمارا آئندہ کا لائحہ عمل اس سے بھی سخت ہوگا، جس کے بعد مجبوراً ہم تا دم مرگ بھوک ہڑتال پر جائیں گے۔ لہٰذا حکومت بلوچستان سنجیدگی کا مظاہرہ کرتے ہوئے ہمارے مطالبات تسلیم کرے، تاکہ صوبے کے تعلیم یافتہ نوجوان مایوس نہ ہو کر اپنے صلاحیتوں کو بروئے کار لا کر بلوچستان کے غریب عوام کی خدمت کر سکیں۔ اور جب تک ہمارے مطالبات تسلیم نہیں کیے جاتے، ہماری علامتی بھوک ہمے موقع ءِ سرا کمیٹی ءِ ارکان شمس بلوچ، عزیز احمد ءُ بازید خان پجیا دومی بھی موجود اَنت۔ ہماہاں گوشتہ کہ وزیر اعلیٰ عبدالقدوس بزنجو، صوبائی وزراء ءُ اعلیٰ سرکاری حکام اش ملاقات ءَ مئے مطالبات تسلیم کئے ءُ نوٹیفکیشن جاری کنگ ءِ وعدو کئے وش، مگر 5 روش گورنر ہاؤس ءِ ساموئی ءَ پرامن نندگ ءِ باوجود حکومت بلوچستان ءِ طرفا شہ کوئی بھی نوٹیفکیشن ءِ اجرا نہ بیہ، بلکہ شفا 12 بجا طاقت ءِ زور سرا مئے پرامن احتجاج ءَ را منتشر کنگ ءِ لائے پولیس بھاری نفری ششچ ہیش۔ پرامن فزیوتھراپسٹ ڈاکٹرز، ڈی پی ٹی ءِ طلباء ءُ فیمیل ڈاکٹرانی سرا تشدد کئے ءُ گرفتار کئیش۔ تشدد ءِ وجہ شہ دو فیمیل ڈاکٹر زخمی بیاں، جڈی تہ میل ڈاکٹر سرا ہشت مختلف نوعیت ءِ دفعات لگاں تہ بے بنیاد ایف I R تحت 10 روچاں تئی پابند سلاسل ارکتیش، جو کو قابل مذمت نہ۔ ہماہی ءَ وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو اش مطالبہ کئے کہ فیمیل ڈاکٹرانی سرا تشدد ءُ بے بنیاد مقدمو درج کنگ ءِ ذمہ دارانی خلاف کارروائی کئی ءَ ہماہاں را فوری طور معطل کنے ءُ 5 روش ءِ اندرا مئے مطالبہ تسلیم کئے ءُ نوٹیفکیشن ءَ جاری کنے۔ بصورت ما آئندہ لائحہ عمل ءَ ہمشی ءَ سخت بیاں۔ ما مجبور بیوں بھوک ہڑتال ءَ کنوں۔ وش نیوز، کوئٹہ۔